کیوں ولاگ سٹارٹ نہیں کیتا سویر نال میں؟ کیونکہ سویر نال اڄ قل خوانی ہے مامے جان دی، جیڑھے نال اڄ قل خوانی، نال اڄ قل خوانی، نال اڄ قل حاجی چس مدینہ یار، حافظ چس مدینہ یار، قاری چس مدینہ یار، او مئی سرکار۔ کیڑے ویندے پئے ݙاݙا؟ ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، بیٹی خیریت ہے؟ شکر الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا چائی ویندی ہے؟ زیفن دلا۔ کیا چائی ویندی ہے؟ شکر ہے، کجھ نہیں پتا۔ مشورے تے، مشورے تے نا۔ اچھا، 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 چلو، چلو، چلو۔ ٻیا دوری ودی؟ ہاں، گٹھور۔ طبیعت صحت ٹھیک ودی؟ کٹھورا۔ ہیں؟ کٹھورا دوری ڳئے؟ ہاں، او دوری، دوری۔ توں دوری ہیں؟ ہاں، دوری۔ ٹھیک ہے، چلو میں، اے میݙے علاقے دا نا شودا غریب ہے پیا، مست ملنگ ہے پیا، لیکن مریم نواز کوں سپورٹ نہیں کریندی۔ او آہدے میکوں بینظیر دے پیسے ملن، ہیل تے میں اڄ تیری ولاگ the start up نہیں کیتا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میݙے یوٹیوب چینل تے دیہاتی، جنہاں اڄ میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں سبسکرائب کر لا سکدے پئے جی ویڈیو۔ کنا اعتبار جلدی چس مدینہ یار، حاجی چس مدینہ یار، حافظ چس مدینہ یار، قاری چس مدینہ یار، او مئی سرکار جلدی چس۔ جناب، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا نا، میݙے علاقے دے وچ ہݨ کݨکاں ہی آ ڳئے۔ کہ تہاکوں پتہ ہے پیا ہݨ کݨکاں ماشاءاللہ ڈھیڈے وچ ہن پئے۔ ہݨ جلد پرست ہݨ آوݨ والے ہن۔ ولاگ تے میں سٹارٹ کرنا سویر نال، اڄ سویر نال ولاگ میں سٹارٹ نہیں کیتا۔ کیوں ولاگ سٹارٹ نہیں کیتا سویر نال میں؟ کیونکہ سویر نال اڄ قل خوانی ہے مامے جان دی، جیویں کہ تہاکوں پتہ ہے پیا، ماما اتھوں دنیا توں رخصت نہ، ڈیتھ تھی ڳئے، مطلب میݙے ماموں جان دنیا توں وفات پا ڳئے، ایں دنیا توں گزر ڳئے، ٹھیک۔ اڄ اوندی قل خوانی ہے تے جناب سلطانی آیا کھڑا۔ جیڑھی سلطان صاحب نے ماشاءاللہ ساݙے جامپور دا سلطانی، اے اچھا بندہ ہے پیا ماشاءاللہ، ٻہوں اچھا مولوی صاحب ہے پیا، اچھا ہی مطلب ایہو کر سڳدے، ٻول سڳدے، زبان ہے آخر مولوی صاحب ہے پیا، اللہ پاک اوندی زندگی رکھے مولوی صاحب دا۔ بابا بڑے اچھے اچھے ڳالھیں سݨیسی۔ میں تاں میݙے کول الفاظ کائنی، واللہ بقسم۔ اتنے بڑے اچھے ڳالھیں سݨیسی کہ جیندا حد کہ مولوی ڈھیر ݙٹھے ہوسن، ٹھیک ہے نا؟ تے میں مولوی ڈھیر ݙٹھے وی، لیکن میݙے اندازے دے وچ، میݙے آس پاس جناب، میں تاں سلطانی چنڳا ہے پیا، اچھا مولوی ہے پیا، اچھا ہی مطلب محفل کر سڳدے، اچھے ہوندی، مطلب ہوندی جیڑھی زبان ہے نا، ٻہوں شیریں زبان ہے پیا۔ ہک تھی ڳیا او، تے ݙوجھی ڳالھ ہے جناب، ساݙے پاکستان دا جیڑھا نا، ساݙے پاکستان دا مولوی صاحب ہے نا، دین دے وچ ہے پیا، او ہے پیا طارق جمیل۔ رات میں ٹک ٹاک چلائی پیا میں، طارق جمیل صاحب دی جیڑھی ہک ویڈیو میں کنی آئی ہے، تے جناب میں ویڈیو ݙٹھے، میں ویڈیو کوں ݙیکھ بھال کیتی، جیڑھی میکوں ویڈیو پسند آ ڳئی نا، ٻی ڳالھ کائنی۔ لیکن ہے کجھ در دی ڳالھ۔ کھڑو میں تہاکوں اچھی طریقے سمجھا کے نا جو ڳالھ ہے کیا، ڳالھ دی منڈھ کیا ہے، ڳالھ دی پاند کیا ہے، اے تہاکوں سارا کجھ میں ڈیٹیل ݙیساں۔ او ڳالھ نہیں، جیڑھی ڳالھ میں تہاکوں ہݨ سݨیندا پیا نا، واللہ بقسم جیڑھی آندراں نا، تہاݙے آندراں چھکیج پوسن، او وی ڳالھ ہے پیا، بڑی اچھی ڳالھ ہے پیا، ٹھیک ہے نا؟ اور تہاکوں سݨیندا پیا ہک منٹ۔ پھر ڳالھ اے ہے، ٹھیک ہے نا، او مقصد ہے تہاݙے دھی وی ہن، ہر انسان دے ہن، ٹھیک ہے نا؟ میݙی وی دھی ہے، میں او ڳالھ نہیں پیا کریندا، پتر ہر انسان دے ہن، ٹھیک ہے نا؟ ہݨ فرض کرو پتر ویندا پیا، ہک تہاݙا لڑکا مثال ویندا پیا، تہاݙے نہیں، میں چلو اپݨی ڳالھ کر گھناں۔ چلو ویسے تاں ہوں ہک کہاݨی سݨی ہے، ہک ڳالھ کوں سݨا ݙتے سی، ٹھیک ہے نا؟ ہوں آکھے مقصد ہے پتر ہک ویندا پیا، پرلے لڑکیاں کوں ݙیہدے، لڑکیاں کوں ݙیہدے، عورتیں کوں ݙیکھ ݙیکھ تے غلط کم کر کر تے شام دا گھر ول آندے، ٹھیک ہے نا؟ تے پچھے ہوکوں اساں، مثال ہݨ میں اپݨی ڳالھ کرنا، ہو پچھے اساں ہوکوں آہدے ہیں کہ یار، ہوکوں لکاوݨ دی کوشش کرے، ٹھیک ہے نا؟ بھئی ساݙا پتر تے ایویں کائنی، ساݙا مقصد جیڑھا اے لڑکا ہے نا، اے تے ایویں کائنی، غلط کم تے اے تے نہیں کرنا، ٹھیک ہے نا؟ اے تے مقصد صحیح صحیح کم کریندے، لیکن ہوکوں اساں چھپاوݨ دی کوشش کریندے ہیں۔ لیکن دھی، اگر ہک دھی ہووے نا، مقصد او غلط کم کرے تے اساں ہوکوں سدھا فائر مار ݙیندے ہیں، ٹھیک ہے نا؟ لیکن اے غیرت نہیں، اے بے غیرتی ہے پیا، جہالت ہے پیا، ٹھیک ہے نا؟ ہوکوں سدھا فائر مار ݙیوݨ۔ ڳالھ میݙی نہیں، اے طارق جمیل صاحب دی ہے۔ میں تہاکوں کاشف تیں اپݨے دل دی جیڑھا نا او کڈھ ݙتے دھاڑ، نہیں، ایسی کوئی ڳالھ نہیں، ٹھیک ہے نا؟ میݙے دل دی ڳالھ نہیں، طارق جمیل صاحب دی ڳالھ ہے جیڑھا میں تہاکوں منہ توں کھول ݙتے میں، ٹھیک ہے نا؟ پتہ ہݨ میݙے انداز دے اندر صحیح ہے پیا، تساں کمنٹ کرݨی پیا، تہاکوں صحیح نظردے یا نہیں نظردا، تساں سارا کجھ حل ݙیوݨا ہے، ٹھیک ہے نا؟ لازمی ݙیوݨا ہے۔ بابا، اڄ کل ہر چیز کوں تہاکوں پتہ ہے پیا، ریٹ ہے پیا ہر چیز کوں۔ ہݨ ایہا بھیݙ تساں ݙیہدے پیو، ٹھیک ہے نا؟ اے کم از کم ہݨ ݙیکھو ایندی کیا ہک مثال ہے، کیا اوقات ہے ایندی، لیکن اڄ ایندی ریٹ ایندی پچھو تے بالکل میں تے تاں ایکوں کم از کم 50,000 دی لازمی ہوسی۔ 50,000 دی آئی فون نہیں ملدی جو میں ایکوں فار سیل کر چھوڑاں تاں۔ اگر اے فار سیل کراں، نال ایندی نکڑی بیبی ودی دے دی، او وی میں فار سیل کر چھوڑاں۔ لیکن کیا ہے، غریب بندے ہیں، روزی لائق تھئے پئے ہیں ماشاءاللہ۔ ہݨ انہاں نال نا انسان دی ہک زندگی گزردی پئی، انسان دی زندگی ہک چلدی پئی۔ ہݨ میں اے نہیں آکھ سڳدا کہ بھائی جان اساں ایکوں ویچݨے۔ نہیں، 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 نہیں۔ انہاں دے کٹھے ساݙی بھائی جان زندگی ہے پیا۔ ویسے میں اپݨی ڳالھ پیا کرنا، ساݙے جیڑھے دیہات دے بندے نا، سارے دے کول مال مویشی ہے پیا، ٹھیک ہے نا؟ مال مویشی اگر نہ ہووے نا دیہاتی دے کول تے پچھوں اوندی روزی نہیں۔ سرماں دی وی زور ہے پیا، ٹھیک ہے نا؟ ہائے، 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 جیڑھے سرماں ہن۔ ماشاءاللہ پاک دی قسم ہے، او آیا موسم چیت بہارے، اوئے آیا موسم چیت بہارے۔ ماشاءاللہ، ایݙوں جیڑھے نا ساݙے، اے جیڑھی سرم ہے نا، ماشاءاللہ کیویں سوہݨی سوہݨی۔ ہݨ میری بیک گراؤنڈ سے ݙیکھو، سوہݨی سوہݨی لک آندی پئی ہے، کوئی نہیں آندی پئی، سوہݨی سوہݨی لک آندی پئی ہے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، اے ہک زندگی دا نا گرین کلر جیڑھا نا، گرین دا جیڑھا حصہ ہے نا، اے زندگی دا ہک حصہ ہے پیا، گرین کلر۔ ہݨ میری بیک گراؤنڈ سے ݙیکھو، ماشاءاللہ تہاکوں ری ایکشن کیویں آندی پئی ہے، تو میری لک کیویں ہے پیا، تساں انصاف کرݨی ہے اس ڳالھ۔ ویسے آہدن بھائی جان جیڑھی صحبت ہے نا، صحبت، ٹھیک ہے نا، مثال ہے بھراواں جیڑھی صحبت ہے نا، او ہک الگ سائیڈ دا ہے پیا، ٹھیک ہے نا۔ بھراواں دی صحبت ہوندی ہوندی تاں کوئی صحبت ہے، ڳالھ سݨا ݙیندے بھائی جان۔ اے ݙیکھ گھنو، اے ہک، اے ݙو، او ترے، چار، پنج، چھی، اے ست۔ چلو، او وݙی کوں تساں چھوڑ ݙیو، ٹھیک ہے نا؟ میں ہیندی ڳالھ پیا کرنا، ٹھیک ہے نا؟ عرض ہے جناب، اے ہݨ ماشاءاللہ آپس وچ خوش ہن پئے۔ اگر آپس وچ نہ چرے نا، بالکل ہی کہیں مثال، اے مطلب ہر جاندار جیڑھے اساں ہیں، اساں ہیں مطلب ایویں پھٹے کھڑے تے، ٹھیک ہے نا، جیڑھی جاندار ہے نا، اے ٻہوں خوش ہے پیا۔ او سکولی لڑکے ویندے پن، تہاکوں نظر آندے پن، پتہ نہیں کوئی نہیں، ٹھیک ہے نا، لیکن او آہدن کاشف توں ولاگ بݨیندا پئے، او کھلدے کھلدے ویندے پن، ٹھیک ہے نا۔ جیڑھا ولاگ ہے نا، میرے کول سدھا سوہݨا نہیں بݨیا یار، ہک تاں میرے کول سدھا سوہݨا ولاگ اڄ نہیں بݨیا، زندگی دے وچ میرے کول سدھا ولاگ اڄ نہیں بݨیا۔ کیا ہے؟ ساݙے مامے دا نا قل خوانی ہے پیا، میں اتھے رجھ ڳیا میں، ٹھیک ہے نا۔ ہݨ میں کیا کرݨا ݙس، جیڑھی چک ڳئی، چک ڳئی، معذرت منگدا بس۔ تہاݙے کول معذرت منگدا یار، میرے کوں معذرت، معافی ݙے ݙیو بس۔ ٹھیک ہے نا، معذرت منگدا بس، معذرت منگدا۔ میں تاں بس جیڑھی تھیوݨی ہے تھی ڳئی۔ سویرے جیڑھا ولاگ آندا پئے نا، میکوں اللہ پاک دی قسم ہے، جیڑھی میری زندگی دا حصہ ہوسی نا، او ولاگ ہوسی۔ زندگی دا حصہ میرا ولاگ ہوسی، او ولاگ ہوسی۔ تساں ولاگ ݙیکھݨا یار، اڄ میرے کول جیڑھا نا، ایویں سٹیپ بائی سٹیپ تے بݨی ولاگ، میرے کول بݨی نہیں۔ منینداں میری غلطی ہے، میں منینداں چھوہرو۔ ٹھیک ہے نا، تو فی الحال کرنا پیا اتھے ولاگ دا اینڈ، ملسوں انشاءاللہ نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب لازمی کرسو۔ بس میرے کنے غلطی تھیوݨی ہے، میرا ٻچڑا تھی ڳئی ہے۔ اوکے، بائے، اپݨا خیال لازمی کرسو، لازمی اپݨا خیال کرسو، ٹھیک ہے نا؟